السلام علیکم بھائی جان، میرا ناں خالد حسین شاہ، اسماعیل شاہ میرا داماد ہے۔ ذال تے آپت دے میاں بیوی آپت دے اݨ بݨ تھی ڳئن۔ ٹھیک ہے، میں پیو ہاں، میکوں سݙوائے نے، اے سامان میری بچی دا جیڑھا ݙاج ݙتا ہم، او اپݨے صحیح سلامت چاتی ویندا، اپݨے گھر والا نال کھڑے چا۔ اساں غریب، کوئی قانونی کارروائی اساں کونا کریسوں، لہذا میں ہتھ ٻدھ تے ٻاہیں ٻدھیندا پیاں۔ عزت جیڑھی ڳئی، زندگی برباد تھی ڳئی، کوئی مسئلہ کائنی۔ اڳی تے اگر اے کوئی قدم اٹھیسن تاں ایہے ذمہ دار ہن سئیں۔ ہاں۔ اساں نال کہیں قسم دا اے غلط۔ فون تے اساں نال رابطہ ہی نہ رکھن، اساݙی مس کال آوے، بے شک ڈیٹا پٹوا تے ولا میں سزاوار۔ انہاں دے فون نمبر، مس کال وغیرہ کوئی نہ آوے۔ اے طلاق ݙیوݨ دے پابند ہوسے سئیں۔ کوئی طلاق کوئی نہیں۔ عدالت چاڑھ گھنساں سئیں۔ اے سامݨے کھڑے تاں۔ نہ، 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 بے شک، میں گواہی ݙیساں، میں گواہی ݙیساں، ڳالھ عزت نال سئیں رخصت کر ݙیون، طلاق ݙے ݙیون، میں انہاں دا محبت نیاز مند۔ نہ تے قانونی کارروائی دے حساب نال میں عدالت دی چاڑھ گھنساں۔ ٹھیک ہے؟ تے ولا کل کوں کوئی گلہ شکوہ معیار نہیں ونی ہے۔ اے جھولی چا تے دعا منگنا کہ اللہ کرے زندگی آباد تے شاد ہووے، ٻی گھر والی پرنیجے انشاءاللہ۔ باقی دھی تیکوں ہݨ ہووے ضرورت، ݙیکھو تاں توں چا سڳدیں۔ ہک منٹ۔ بالکل۔ انہیں دی سئیں ٻالڑی ہے تقریباً کوئی 4-5 مہینے دی، 4-5 مہینے دی بچی ہے انہیں دی۔ تے اساݙا دل مطمئن نہیں تھیندا پیا، ہیں وجہ کوں جو اللہ نہ کرے کوئی مسئلہ مسائل اتھائیں تھی ونڄے، تاکہ اے ولا دھمکیاں تے قانونی کارروائی کرݨ دا بالکل اے شیر پابند کھڑے چا۔ ایندا صرف اساں ہیندی بچی ہیندے حوالے کیتی ویندوں۔ اللہ حیاتی ݙیوے، زندگی اور موت اللہ دے ہتھ اچ ہے۔ تے مہربانی کر تے میرا سلام۔ میں غریب خالد حسین شاہ دا سارے کوں سلام۔ ٹھیک ہے مجید صاحب؟ ہاں جی۔ صحیح۔ ابا، اے ہݨ کالونی یا فون نہ آوے سانوں، مہربانی۔ ٹھیک ہے؟ میں اکھیندا ٻیٹھاں، میں پیو ہاں۔ میں پیو ہاں۔ ہاں۔ اکھیندا ٻیٹھاں۔ نہ، نہ، بس طلاق ݙے ݙیوے سئیں، مہربانی، بس اب جان چھوڑ۔ کونی، سمجھی نا۔ باقی اے کہ کیس دے مطابق چلسو تاں میں چلساں۔ یار جی مل عزت نال کیس۔ کوئی کیس دے مطابق کونی۔ بݨا یار۔ بݨدی پئی سئیں۔ ایسی دھمکیاں ݙیندا کھڑے، مہربانی کر تے عدالت کر فارغ تھی ونڄو، میں غریب ہاں۔ میرا جھیڑے جھگڑے دا کوئی تعلقات کونی۔ تے لہذا انہاں دا جوش مزاج رہنا، تساں ݙیکھ گھنو۔ ہاں۔ باقی طلاق تک ٹرسن، پچھے میں ٹرساں۔ طلاق تاں میں گھنساں اسماعیل شاہ۔ طلاق ݙیسی، ݙیسی۔ کیا دیواروں کو نہ ݙیسی؟ توں نہ ݙیسی تاں عدالت تاں ہے نا۔ عدالت ہے بس۔ پھیر سٹیساں۔ ہاں۔ اے کیوں، میݙی دھی ہے، میں چھری چا تے مریساں یار، ݙیکھو اگر چھری چا تے توں پھیریں۔ اچھا یار، ٹھیک ہے یار۔ مجید شاہ، میں آکھدا ٻیٹھاں توں ݙیسی۔ عزت ہی معاملے چ ہے کہ ݙوہیں دا غیرت والا مسئلہ ہے، توں چپ کر آزاد کر چھوڑ، بس۔ بس۔ مہینے کنے بعد میری عزت برباد، زندگی برباد۔ روز دا تماشا، روز دی گلہ، روز دا ڈرامہ، میں تے باقی ٹھیک ہے، ادا ٻالڑی ہنیں دے حوالے، ٻالڑی چاوا کرن بی بی۔ ٻالڑی چاوا نکڑی، نکڑی چاوا جلدی۔ ادا انہیں دی 4 ماہ دی بچی ہے، اللہ اونکوں زندگی ݙیوے، میں دعا منگدا کھڑاں، اللہ نہ کرے۔